عليڪم دوستو يا علي مدد اميد ٿا ڪيون توهان خيريت سان هوندو هي منهنجو مسات انعام علي آهي تمام پيارو ماڻهو آهي هن کي مطلب اسان اسان جو سنگتي آهي اسان انعام انعام ڪري سڏيندا آهيون ٻيا ماڻهو به هن ٻيو به هن جو نالو آهي پر مشهور انعام نالي سان آهي اڄ انعام علي ڀائو اسان کي اسان جو پيارو اسان جو عزيز اسان کي هڪڙي سکيا ڏيندو سکيا مطلب اقوال زرين انعام علي شاهه ڪهڙي اسان کي اقوال زرين ڏيندو اقوال اها مان ڏيان ٿو توهان جهڙا يار اسان سان گڏ هوندا دشمن جي ڪهڙي پرواهه هوندي سائين. اڙي دشمن جي چريو ٿيو يا ڇورو ڇتو ٿيو آهين. تون اسان جو سڄڻ آن دشمن آن دڪان ۾ ويهي ميون ٿو ڀرين تون يا سائين بيعزتي ٿو ڪرين. اڙي يار ائين ته نه ڪر مشڪري ٿوري آ ولوگ پيا ڀرون اسان يار. ايسي بات نهين ڪرا ڪرو. ديک ديک هن اردو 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 ٿو ڳالهائين ڏسان اردو ٿو ڳالهائين سنڌي ڳالهائين تون گهڻو نه ڳالهاء اسان سان بس ڊاٻي سان چوانء ٿو ته دڪان ئي پٽرائي ڇڏيندومانء. تون هتي جهيڙو ڪرڻ آيو آهين يا انٽرويو ڏيڻ آيو آهين؟ انٽرويو تون ڳالهه اهڙي ڪئي آ. اڇا. ها صفا غلط ڳالهه ڪئي اٿئي. مان چيم نه بابا انعام علي بابو منهنجو عزيز تون اسان کي اقوال زرين ڏي تون اقوال زرين ڏي تون ڇا ٿو ڪرين يار تون گامون وانگر مشڪري ٿو ڪرين گامون تون بابا وڏي ڳالهه ڪري ڇڏي اڄ. هل. توکي هاڻي ڇا چئجي بس پنهنجو نڪري پئي نانگ آن پنهنجو نانگ وري نانگ ٿو چوين ڙي تون گهڻو نه ڳالهاء ڪمال خان سان ڪمال خان اهو ڪاريگر اٿئي مهار جو ڪڏهن به پنهنجو وير نه ڇڏيندو اٿئي.